ڏاڍو سرڪس، ايراني سرڪس هن پاسي لڳل آ ادا. ادا وڏو سرڪس ايراني سرڪس هن پاسي لڳل آهي سنگت. جلدي پهچي جلدي پهچي جلدي پهچي ٽائيم هو گيا ٽائيم هو گيا وقت هو گيا لاجواب شو کا وڏو ايراني سرڪس هن پاسي لڳل آ دا وڏو ايراني سرڪس سرڪس ۾ گولن جا ڪم آهن اٺن جا ڪم آهن پهاڙي ٻڪرن جا ڪم آهن روسي ڪتن جا ڪم آهن. تڪڙ ۾ ٽڪيٽ وٺو تڪڙ تڪڙ ۾ ٽڪيٽ وٺو. تڪڙ تڪڙ ۾ ٽڪيٽ وٺو تڪڙ تڪڙ ۾ ٽڪيٽ وٺو تڪڙ تڪڙ ۾ ٽڪيٽ وٺو. واديء ۾ ران صوبائي سنڌ جو وڏي ۾ وڏو سرڪس ٿي ايراني سرڪس. وڏو سرڪس ايراني سرڪس وڏو سرڪس ايراني سرڪس هن پاسي لڳل آهي ايراني سرڪس هن پاسي لڳل آهي. هن پاسي لڳل آهي سنگت ايراني سرڪس. ابا وڏا شو اسپيشل پروگرام اصل سرڪس ايراني سرڪس هن پاسي لڳل آ 10 ڪلاڪ جو شو آ ڪم هيڏا هيڏا آهن ڪي ڪم کي ڏسو عقل حيران ٿي ويندي آ ادا اهي ننڍي ننڍي سرڪس ناهي پئسا ڦرڻ وارو ڪم ناهي وڏو سرڪس آ. تمام سٺا ۽ معياري پروگرام پيش ڪندو ڪي سرڪس. ٽڪيٽ وٺو ٽڪيٽ وٺو ٽڪيٽ وٺو مٺا پنهنجي پنهنجي جاء ولاريو هال فل ٿي ويو هال فل ٿي ويو پروگرام آ جو سامان تيار ٿي وڃو تمام ايڪٽر فنڪار کلاڙي سڀ تيار ٿي وڃو ٽڪيٽ وٺو ٽڪيٽ وٺو ٽڪيٽ وٺو ٽڪيٽ وٺو مٺا پهلا پارٽ پهلا لمبر پهلي سين جو آغاز ٿيون لڳو آهي مٺا دوستو ٽڪيٽ وٺو تياريان ٿي گئيان تياريان ٿي گئيان او سامهون ڏسو انگريزي ۾ مان موت جي جهولن جي مٿي چڙهه لڳي آهي نه هي وڏي سرڪس آهي ڀلجي نه رهجو. تمام وڏو سرڪس آهي ملڪ جي نامور فنڪارن وارو سرڪس آيو آهي ايراني سرڪس.